20 سال دی ہے جی، ہمارے پاس برابر ہے۔ No, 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 no. کھاؤ ماما۔ کیوں؟ بس ہے؟ یا ہݨ سٹارٹ کرے؟ یا ہݨ سٹارٹ کریسو؟ نہ، ایویں تاں ماما میݙا ݙو ڈشاں گوشت دے کھادی ٻیٹھے۔ اکبر بھائی کوں ڄاݨدے ہو تسیں بگٹی صاحب کوں؟ سلاد لڳدی پئی سی، سلاد۔ زیادہ بندے کیوں کھڑ ڳئے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل کلاب ٹیم۔ میں امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تو سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کریں ویڈیو سٹارٹ۔ دوستو، کافی ݙینہہ بعد، کافی ݙینہہ بعد میں ولاگ سٹارٹ کیتے۔ تاں اس ٹائم میں اپݨے علاقے دے وچ موجود ہاں، وستی کلاب دے اندر۔ تے میݙے رشتہ دار دی نا شادی ہے، تے اتھاں آئے کھڑے ہیں، ولیمہ ہے، کیونکہ میں راتی پہنچا خضدار دے وچوں۔ تے ایں وجہ توں، کیونکہ حالات وغیرہ تھوڑا صحیح نہ ہن۔ تے اڄ شادی رشتہ داریں دی، تے کیونکہ سویرے او جیویں کلچر ہوندے ہے کہ نہ دیہاتی، نہ دیگڑے واسطے روٹی لوگ نہ گھن ویندے ہن، او تاں میں نہیں ݙکھا سڳیا، ولیمہ ہے۔ او تاں انشاءاللہ جو وی کھاݨے وغیرہ ہوسن او ݙکھیسوں۔ تاں حاجی عباس صاحب موجود ہے جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک سر، الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ خیر خیریت ہے؟ بہترین، شکر۔ سݨاؤ، اڄ شادی ہے تاں نہ کیا محسوس کریندے پئے وے؟ کیندی شادی ہے؟ ناں ݙسیسو اوندے۔ ماشاءاللہ، میݙے مسات خادم حسین دے پتر دی شادی ہے، محمد زاہد دی۔ اچھا۔ ماشاءاللہ، بہترین انتظام ہے۔ اچھا۔ ماشاءاللہ، اللہ کامیاب کرے، ماشاءاللہ۔ سعودی والے واسطے کیا پیغام ہے؟ سارے کوں سلام تھی ڳیا۔ کیا بات، مہربانی۔ اندر ویندے پئے، ماحول ݙکھیندے اسیں تہاکوں شادی وغیرہ دا۔ بس سلام۔ اس ٹیبلاں وغیرہ پوریاں تھیاں پئین۔ اوں توں بعد ولیمہ سٹارٹ تھیسی، میں ݙکھا ݙیواں۔ استاد بلال بھائی موجود ہن، یاسر بھائی پیسے ݙیندا ٻیٹھے، یاسر بھائی موجود ہن، پیسے ݙیندا ٻیٹھے۔ کیویں سائیں؟ پیسے گھندے ٻیٹھے یا ݙیندے ٻیٹھے وے بھائی جان؟ کیا بات ہے۔ ناں لکھویندے پئے تاں سائیں، اے ساݙا ہک رواج ہے، نیندر ݙیندے ہن، ناں لکھویندے ہن، کیونکہ جئیں 1000 ݙتے، اوندی شرط تے او 2000 ݙیسی، ݙو یا 1500 ودھا تے ݙیسی او۔ او میں ٻیا سسٹم ݙکھاواں۔ پاݨی وغیرہ لڳدا پئے، سیٹنگ وغیرہ تھیندی پئی ہے سائیں۔ دولہے صاحب ہن سائیں، انہاں کوں ڄاݨدے ہوسے بزرگاں کوں، نانا حاجی سراج صاحب۔ ماما، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، خیریت ہے؟ اوکے، ٹھیک ہے سائیں، اوکے، ٹھیک ہے۔ انہاں کوں ڄاݨدے، کیونکہ اے وی ٻہوں وݙا ٹک ٹاکر ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ حال سݨاؤ سائیں، حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ نہ طبیعت ٹھیک ہے؟ ایسی ولیمے کوں چوکھی دیر ہے، کس ٹائم سٹارٹ تھیندا پئے؟ بکھ لڳی ٻیٹھی ہے یا؟ اللہ دی رحمت ہے۔ اچھا، کیا بات ہے۔ اکبر بھائی کوں ڄاݨدے ہو سئیں بگٹی صاحب کوں؟ صلوٰۃ لڳدی پئی سئیں، صلوٰۃ۔ زیادہ بندے کیوں کھڑ ڳئے؟ اے چاچا ممتاز صرف سلاد کھاندا ٻیٹھے۔ اے ݙسو، زیادہ بکھ تاں نہیں لڳی ٻیٹھی؟ ول ضرورت کیا ہی تھا؟ آپ، ہاں، اے ڳالھ ہے۔ نہ، سلاد مکئی ٻیٹھے وے ہیں۔ اچھا، ہاضمہ تھیسی۔ کیا بات ہے۔ روٹی پئی لڳدی ہے، پہلے سلاد لڳی ہے، روٹی پئی لڳدی ہے۔ مکمل ہے یا فیملی سمیت ہی وے؟ کھاؤ ماما۔ کیوں؟ بس ہے؟ یا ہݨ سٹارٹ کریسو؟ یا ہݨ سٹارٹ کریسو؟ نہ، اے تاں ماما میݙا ݙو ڈشاں گوشت دے کھادی ٻیٹھے۔ کھاسو اڄ۔ مہمان تاں سارے مہمان ہیں۔ جمالی دے بڑے نے، جمالی زیادہ تے محبت پیار ہے۔ محبت جو تے جند نال۔ جی ہاں، بلوچی تال والا نہیں جمالی ہے۔ او تاں بس کر ڳئے ہݨ۔ اے ہݨ شروع کریسی۔ ہݨ حاجی احمد علی نال چمچہ پئی۔ 20 سال دی ہے جی، نماز پڑھ برابر ہے۔ میری ویڈیو نہ بݨا۔ اچھا دوستو، ماشاءاللہ ولیمہ بڑا اچھا رہ ڳئے اور بڑا مزہ آ ڳیا الحمدللہ۔ تے کیونکہ وݙا گوشت ہا، چھوٹا ہا اور اوں توں باوجود زردہ، ہاں، بڑا مزہ آ ڳیا الحمدللہ، بڑی اچھی شادی گزری ہے۔ کیونکہ پہلی شفٹ تاں لڳ ڳئی ہے، ٻاہر ٻئے وی ٻیٹھن تے ساݙے کول اتنا ٹائم کائنی۔ میں ہݨ کریساں ویڈیو دا اینڈ۔ ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو اور میرے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اپݨا خیال رکھݨے اور جب تک کے لیے اللہ حافظ، مہربانی۔